Allah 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 Allah
فنغامي انت منا فنغامي وهي الحكومه اللي جايه ولا الماشي جاي ابو فغام بن علي inafu labenen be nataw nunun de nin dunguma bafika nataw bana sigi chogamina inafu nunun labenen be ute kam alni gilt nhaya
Taking off, who are in French Fangam in Besa. Fangam in Bena lay enough for the New York Luca Barra Dune there while Mabuku found the lobby. Fangatigu for Munum Befeca Munum Dassi. Aw munu ya maliyo yana fo bara min beka ke wala min beka aw yiru tatew ataw yiru bolo maamul bi yana fo ma wara de beka aw labara an fa koko aleka famial la be komi ni franche fangay u ba fe ka dlani do de ke constitution konana alega jatela ka fogoko uba fe fanga kura min kan kana fangata ube ka laben do de labe uluye franche fanga in konana purke fanga kura min menale akasor la uluke uluyu ka labe labe uluka sigilika ma a bife an aslame maliyon an aslame maliyon ye hakkan in aban ism dawla islamiya al mali mi na annaka kan ka fo republic islamic to ko in ka damma mali aslame na annaka kan hajmna dawlatna muslimin kadaka ke me sarda sarda wala ni ya jate o ba jira ka fo mali islami una ka ka nga je makena ye ila ala rujul ihmna al haqq tashri' islami wallahi arsa je makena ye biski be no ka fo no kera an islami ye ka fo amena islami sharia ka o de wale ya jamana en kono أنا أسلم ودي واللي محكم من على نفوسنا لا لا الشرع الإسلام ممكن بك من علي من كان يرك أو يا أسلم الشريعة دي واللي نعمل به على نفوسنا لا الشرع الإسلام أم ببارك أن يرك أني من يوي أسلم الشريعة دي ولن نعمل نعمل في نفوسنا غير ذلك أي تبارك سيك أن كان يا أسلم الشريعة دي وتي غير تطبيق نكا أول يالي إحنا معترضين ما عدل نش ولو كلمة كاسل كلمة كاريكوني كافو وسيتو يكا واليا من القوة الهو نحاكم علينا كاداكا فنغا من بان سان فينا كلمة كأمرا أسلامي وكلمة كنندون يا غير بعد نكا الحجم حجم الإسلام في الدولة نكا أسلامي حكم بي جمالين كونو دي وبا ني توقيني داما ana ka kam istara hay muslimin am bi fa un aslamu jabu bi ma bin an ga nyogon sura ni nyogon ci an ga nyogon sura an ga nyogon mina wa intabhu nufusna din an ga janto an yere ni kunna an ga dinana wa intayu ndur hada dastur yud fi al himaya tam lana fi dinana Anganyesi ni mbara ina minye konstitusyon yelmaniye jantona kaka anyere nanga dina ya akono. Sota la maduro? Ayi, ute fanga nini de? Ule adela kashi? Ayi, fanga ere nini tamma. Ya gaya? Nga. Ya kuma yehi minna dina? O tambali anganga dina la nini? Haru. Anga uli kanjo? Wadasur, maa ijab duna? Ai ni constitution manganga wale anko an jamana kono deun ai manganga wale anko fe ai mo do kana sugandi dro kata ka wale ai manganga kite ai ai aslame u daka anga dwala fe mo fe be ka kono akajira aslame u laukaye fe mo fe ni nabe dankari ka anga aslame dinana ai o motekala
an k'a fɔ ni kumakan kelen ye k'a fɔ a y'i jɛn tɛ kɛ n'o ye. Ayi fɛn min tɛ dankara an ka diinɛ na, n'a tɛmɛ an ka diinɛ na, an ka sira t'a la. Barisa an tɛ fanga ɲini, an t'an ka diinɛ, an ka diinɛ an t'a fɔ k'a fɔ k'an b'a waleya mɔgɔw kan o, an ka diinɛ de maga kana k'a la. Jamana n'a bɛ tilen, Mali jamana n'a bɛ tilen, nin constitution ɲini a kan ka silamɛw ka diinɛ tangaw ye, ka kerecɛnw ka diinɛ tangaw ye, ka bamananw laadatigiw ka diinɛ tangaw ye, ka bɛɛ ka diinɛ tanga ye. Jamana ka jamana kabina a ye independance ta k'ale ye jamana laïki de, k'a ni diinɛ tɛ ɲɔgɔn ɲɛ sira la, nka diinɛ bɛ yen nɔ, bɛɛ ka yɛrɛma hɔrɔnya b'i bolo, i ka diinɛ kɛ o cogo la n'a hakili la. Ayi maa si tɛ jɔ ɲɛ o la, bɛɛ ka diinɛ ka kan ka kɛ, bɛɛ ka diinɛ ka to i ye, jantɔna bɛɛ k'i ka diinɛ ka to i ye. Ayi o ma waleya, a fɔra de dɔrɔn a ma kɛ, wa a tɛ ŋaniyaw yɛrɛ la k'a kɛ, ŋaniya tɛ k'a kɛ. Ni artikulu bɛ na, a yeelen don k'a fɔ a kelen bɛ k'a ka diinɛ kɔkari, a kelen bɛ k'a kɛ dɔ wɛrɛw ka hakilina de kan, a silamɛw tɛ. Nka o kelen bɛ ka dɔw de bila u ɲɛ, u bɛ silamɛ tɔgɔ f'u yɛrɛ kan k'a fɔ k'u b'u ka hakɛw ɲini. Aw ka hakɛ jɔn kelen bɛ k'aw bali a ma de? N'a jara ka kɛ silamɛ, n'a jara kana kɛ silamɛ yɛrɛ ye. Ayi maa si jɔlen tɛ n'aw ka hakɛw ni ɲɔgɔn cɛ. Aw b'a fɛ a silamɛ sariya min t'aw ni dingo kan o ka ba yɛlɛma ka kɛ aw ni dingo fɛn ye? Ayi a silamɛ min bɛ sali ani min tɛ sali, ayi fɔ ma fɔ ye. A silamɛ min bɛ dulɔ min fɛn ma fɔ a ye, a silamɛ min bɛ jariya kɛ bɛɛ da la fɛn ma fɔ a ye. Barisa fanga tɛ a silamɛw bolo, nka aw bɛ se ka min kɛ aw k'a kɛ. Ayi nka aw b'a laɲini de aw k'a kɛ sariya ye k'a waleya mɔgɔw kan. Ayi jɛn tɛ kɛ n'a ye, ayi u bɛ jɔ an ye jɛn tɛ kɛ n'a ye, ayi jɛn tɛ kɛ n'a ye. A silamɛw ma kan ka jɛn n'o ye fɛn o fɛn n'a bɛ maga diinɛ na. Ayi jɛn tɛ kɛ n'a ye abada, a ka kɛ Mali constitution nɔ kan, n'a bɛ waleya mɔgɔw kan, ayi jɛn tɛ kɛ n'a ye. Ayi mɛ o fana ma silamɛya sariya k'a fɔ k'a ka boli bɛɛ kan de, n m'o fɔ. A silamɛ diinɛw ka to a silamɛw bolo, ka yɛrɛma hɔrɔnya kɔnɔ. Dɔw tɔw fana bu ye bi fɛ, a y'a fɔ dɔn tɛmɛnen na, a seginna kan bi, a seginna kan bi. Ayi jɛn a tɛ jɛn n'a ye, ayi man kan ka jɛn n'a ye, silamɛ man kan ka jɛn n'a ye. Fɛn min bɛ sɔgɔli kɛ diinɛ na o ka kɛ sariyakisɛ ye k'a laboli jamana kɔnɔdenw kan, ayi jɛn tɛ kɛ n'a ye, ayi jɛn tɛ kɛ n'a ye, ayi. A dun man kan ka kɛ yɛrɛ, a man kan ka ɲɛsin a silamɛw yɛrɛ ma, o ye a silamɛw ma tɔɲa de ye, tɔɲa de don, tɔɲa de don, jamana ka tɔɲa don ka se a silamɛw ma, jamana ka tɔɲa de don ka se maanifinya ma, jamana ka tɔɲa don ka se danbe yɛrɛ ma. Bɛɛ ka ko ka to i bolo, bɛɛ ka diinɛ ka to i bolo, a delila k'a fɔ. Boye ka kuma tɛmɛnenw na delila k'a fɔ.
abe furabo abe nin don buye be nin don jamana liban jamana kretien chaman ba kono asilameya fana ba kono fenwere be no عدل الدولة اللي الناس اللي الأكثرية من هالرئيس مين حكم من كاتشا كابو بوبيلاسيون بريزيدان بكو ديلا كابولا الذين يلونهم مين بتوكو رئيس الوزراء بريمير مينيستر بكا كابول ديلا مين بتوغولو فراكا اولو فرا بكا بريزيدان داسامبلي وبناني كاو هم أكثر الناس قراءة. لبنان دوند كا جاء مقوي كلانا كلانين دو. ولهم الحروب ولهم النصرة. أي كلك مقوته شدنا مقوته. انكاو كلانا كسبة. وتم بينن بيني قال سو بينن دو أكاو. كل مخلي بيته. كلم بيك كلم بيك كا دوين تاتويه. لا يعد يعد. ni min be ke fana be ke kasura amma makasi ka dinana jamana sa ani wali to o ye be ka nafa de kono be bol be ka nafa kono be wali be ka nafa ya ola sa bu ye bi fi asilame be la jele ka ɲɔgɔn sɔrɔ yanni ni constitution in ka wuli ka jɔ ka k'a la u ka nin kɛ ka a jira jamana na jamana sisan u bɛ fɔ u b'a fɔ k'a fɔ k'a ma fɛn f'u ye ko a silamɛ ma fɛn f'u ye a silamɛ ma fɛn las'u ma an b'a fɛ ka fɛn min las'u ma a ka kɛ fɛn ofisiyɛli ye a ka du bɔlɔ kan bu ye bife ka nin fɔ a silamɛ mali a silamɛ bɛɛ lajɛlen ɲa nin ye bu ye ka hakilina ye a kelen bɛ k'a ɲini a balima a silamɛw fɛ ka wuli ka jo kɛ ka fara ɲan kan hakilina o hakilina u fana ko ka hakilina fɔ bɛɛ kɛ hakilina maaw ma ka hakilina fo cogo ni bu ye ka fo cogo ma kɛ kelen ye mɛ a ka laɲini de k'a fɔ maga kana kɛ diina na n'o ka hakilina fana ka laɲini de maga kana kɛ diina na a bɛ se ka kɛ kuma fo cogo tɛ ka kelen ye mɛ ni bɛɛ kelen bɛ ka laɲini min kɛ bɛɛ ka diina ka to ye ayi mɛ hakilina min bɛ na n'a ye k'a fɔ an bɛ se ka an ye tugu maga kan ka diina yɔrɔ dɔ la ayi ayi o hakilina in jɛn tɛ kɛ n'a ye a bɛ nin ɲini a balima maliyɛnw fɛ k'a taa kɔrɔ ni tilebin baara ni kɛɲɛka a kɛlen bɛ k'a ɲini a bɛɛ lajɛlen fɛ ni aw ni mali asilamɛw ye ɲɔgɔn lajɛ ka fara ɲɔgɔn kan ka kuma ni ɲɔgɔn ye u ka a dilan k'a di jamana ma officiellement jamana tɛ se k'a fɔ a fɔ a b'a dɔn k'a fɔ laɲini ma dɔ mana n bara a silamɛw ka laɲini mana n bara nin de b'o ye ka hakilinata ye a n'a ka laɲini ye nin y'a ka hakilinata dɔ ye a n'a ka laɲini dɔ an maliyɛnw a ka kan ka kan k'an janto an kan diina na an kan janto an kan adamadenya na maanifinya na an kan janto an ka danbew la a bɛ mina min fɔ sɔ a y'a fɔ sigiyɔrɔma dama mali kabini a ka indépendance taara
kamina kan de marzara mu'tana Allah alladhi ay nye nye na na president o president kelembe ga aslamia dina de kika dina ay modbo foka munu forako ya gar tarikh huwa ga ambe tarikhu min nasisa alin yqul hak min ra'i fa fulani tarikh fulani wa fulani ak jom se ka foni president ni ni wati masina ina wala ni tarihu masina na kelembe ka sida medina la fasa jom se kofo an ngidungu buye bse ka fo musa traore na bas ayama magadina na abse ka buye bse kofo wa ma to to fo do bena fo ka magara la de tro يا غير انا بعد انا بقي يا غير يا كنت نعلم انه مس ما انا بقى في اما انه ايد بشوا ما الى نقول كافكا يدينا لا فصا يا تو فبو تو فبر ساموي اما صبح هاي اما مقالة واللي عقبو منو فراكو فغانا الف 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 امور مستر الفا كا كوبي سوترالندو ودوغالندو ما نقول سوتوكراف هاي بنت اما اتنا فوكا فوندرا كايا انيك مغمس ومندمج في هاي الديمقراطيه كلمه كا كوني تونو tunu ka waliya ni demokrasi ay ka tana foka fayi ni ndo aslam medina na wala ni yerma do ayat at bo eto fo adun ba fawe ka fateri tede ngani ni tinye de amadir ka ka teriya bada uma ke ken yon teriye sani to la amad tlaab din ah ubet lo ngani dina de dro منو فورا وبيت لونغني دينا ديترو ولا بين دينا بعد درك شنو فرح عندي اي فين تامبولو كونو سامين باني سوديا دينا كولاو ماشي هنا ماشي هنا اي مدام فيهم تترا اي اما فوي يكن كامين باني سوديا كافو منو بامبولو كورو كافو دينا امبي ني سوديا نا كاو كلمه كا دينا تانا اما ولي ايولا مين باني سوديا دينا كورو senegalien senegalew yu gande mbandasta rais maad messi uka president gara chrétien de 100% ayo frakala isfarafa ayo chama ke president nya ina ilin mara gahu mena faler de bora president nya kono na yereye hu mena hu li ganu mara aler de bora na yereye dro ka faler bora president nya na senegal ma asmaala msajili nga boye ma me ka fo ma senegal islami o de la ka fe ya ka ka fa de la ka muqaddina na ayi ya gher nga gari akala nendo iye de gra kila anda gra kila anda gra kalam be ni ga kala nendo masiye kredenya ya dina de do ulum ma anda gra aka dunya be aka kalam be gari hat afara ka afka kalane do kosibe warzu amad aje ayera ka bara la wali ali la aje ayera ka bara la ka afka la mo kalane do qaddar diyanta azam diyanta dor qaddar nibi yere ka dina bonya ka kolosi yere be to fana ka dina bonya ko kolosi diyanta mara ka sarabi ni yere ti ka dina yere ni jatona iter ti ka sira kolosi ka sira te dina were mo to ka dina na abajra ka koni kretien kein akadina kelembe ka sukumiala ola ama magadina werla an aslame dina an bolo ka fo aslame de anye o de dina o bela ma fasamantie billi parsa huwa dina inda allah o de dina ye ala bolo amin dum be ala bolo de bende ya nga
نحترمون الناس دينها امبي تو كا دينا تان كا بونيا تو كا بونا دينا تانو يا كا بونيا و وقالنا الله تبارك وتعالى اللي على من كان مسايا كورتالين دو اكاما اعطانا الدين وفترونا من الدين دما كا سوغانداني وقالنا انه هو الدين عند الله كافو دي دينا على يربلو قال الى الى عندنا قوه نقول ني ني فانا بامبولو ولا ني فانا بامبولو اي ان كانا كمالا دو دينا لا جاغويا اي او كانكي دينا بتو حدما دين يردي اي ماني فين يري ايركا اكا بليز اكا دونا اي نارير ني دينغوي اي اتي اتي جاغويا كاكا فكالا دو دينا الله تبارك وتعالى حاشا الله كميم مسايا كورتاليندو اي اكا سانوما دينا ينفع ابي ابي نافد نبي دسكون دكونو هم في لسانه ابو تابكي نيكا ابو تابكي فاركولو تولا الى متام نو جوار حد ني فاركولو فارالا ناتي دسكون كونو اي اتي نافاني فويه ولذلك ولا سا الى اصبر الانسان على الدين ني ما جا غيرا كادو اسلامي الا نما دسكونا عمل عمل أبنا بارا دك بارا من تنا فسامة وذاك ظلم ويا تونيا ديكا تونيا أي كا جاغو يا فين كا فين من تنا نفا أي أفورا كا فو ماتي جاغو يا كادو دينا نا نا أم مليون أنغا فاماو نانغا نيمغو نندينين alon afamba kelembe kafo kafo aslame de ye rodin alih le dian kan o kelembe gadina to saya ye ye de le dian kan le kelembe gadina to de la fasakate male reka le le dian ma tamash am barsa dina un talembe kata murada o ni dungo nuka la nyinu اسلام الدين ادنو فين دو بينو اكلم بكو بالي مين ما كان كاك ولا سياسيين اكري يعني كا جما فامبا ان كا بوليسيون اي ابو ابو داد درو دينا ابو داد كونو درو اي فويتينو دا ابو داد درو والياتي سياسي واحد بوليسيون كلنتي ني سانت منين والله انتصر نا اولا كي جو كا لا فاساليكي ha na kara ni fitinin da yake ni sika islamu da menai mu islamu ka segu yarma la guli hal ah odara sa buye dun kelembe ga anyini na ya soro abu islamu be faranyanka ku jo ke jo yoro ke kelenye ulube islamu de islamu be tade islamu ya ube tade احنا مليان يلا نعود للاسلام افنا كان افنا كان اسلامي على اسلام ام اسلام كان اسلامي اي ايه اسلام ايه ايه الى ما هو قلت انا بعد ني بين ماكوكا ني على صون على جوره كنا باكي جدا طلب اباك لا ني بلاك تاكا بعد الخير ند مولا abi fe na ba ke ani islamew ka ke nyon fe ana balma islamew be de ka ke nyon fe ah no makano fe ola ay ale re ba ke odi aboya ka kuma ka se hari ani fo don temene nawo asigara ka bi اقما لا بان الحمد لله رب العالمين يا الله يا الله يا الله يا من يجيب كل من دعاه اصلح امور المسلمين اجمعين واصل مكائد البغات المعتدي يا الله يا الله يا الله يا من يجيب كل من دعاه اصلح امور المسلمين اجمعين واصل مكائد البغات المعتدي من سر الشغناء اما الله من مصطفاه شاكرا اياهم هداه ربي واجتباه من يكد رد سقاه جزي عنا بحسن جزاء بكل الوجود والاداء والصلاه بسبه من كسي صلى الله عليه من رحمه الانس وصلي قدر المصطفى عليه وعلى اله وصحبه مقتدي سبحان ربك رب العزه
ما يصفون وسلام على المرسلين والحمد لله. لا إله إلا الله
ولكل وجه من عباد ما نادى ناد وأوصاف تبحر بيان إن قلت واحدة صدقت وإن تقل إثنان حقا إنه إثنان إن قلت واحدة صدقت وإن تقل إثنان حقا إنه إثنان إن قلت واحدة صدقت وإن تقل إثنان حقا إنه إثنان أو قلت لا بل إنه لمذلل فصدقت آثامي قد الإنساني انظر إلى أحدية هي ذات قل واحد أحد مريض الشان انظر إلى أحدية هي ذات قل واحد أحد مريض الشان انظر إلى أحدية هي ذات قل واحد أحد مريض الشان ولئن ترى الذاتان قلت لكوني عبدا وربني نويناني وإذا تصفحت الحقيقة والتي جمعته مما حكمه ضدي تحتار في فلا تقول لزوري عدو ولا لهلو به وتاني تحتار في فلا تقول لزوري علو ولا لعلوه وتاني تحتار في فلا تقول لزوري علو ولا لعلوه وتاني بل سم ذلك هاردا لحقيقة لحقت حقائق ذاتها والصين فهي المسمى أحمدا من كون الله ومحمد لأبي قد الأكواني وهو المعرف بالعزيز وبالهدى من كوني ربا وذا جناي يا مركز البيكار يا سر الهدى يا محور الإيجاب والإمكان يا عين دائرة الوجود جميع يا نقطة القرآن والفرقان يا عين دائرة الوجود جميع يا نقطة القرآن والفرقان يا عين دائرة الوجود جميع يا نقطة القرآن والفرقان يا كاملا ومكملا لأكامل قد جملوا لجلالة الرحمن يا كاملا ومكملا لأكامل قد جملوا لجلالة الرحمن يا كاملا ومكملا لأكامل قد جملوا لجلالة الرحمن خذ بالآجب أنت بخذاتي فلكن كمالي عليك ذو دارين نزهت بل شبهت بل لك كل ما يجرى ويجعلك قيا أو ثاني نزهت بل
شبيت بلد كلما يطغى ويجعل باغيا الظليل هزيت بل شبيت بلك كلما يطغى ويجعل باغيا الظليل فلك الوجود وللعدام حقيقة ولك الحضيض مع العلا ذوبين أنت الضياء وضد للنماء أنت الظلام للحيران مسكاتي والزيت ما مسباري أنت المراد بي ومن أنشأت زيت لكونك أولا ولكونك المخلوق مسكات منير ثاني ولأجل ربي عين وصفك عين أنت مصباحي ونور بيان كن هاديا لي في دجى ظلماتكم بضيائكم وكم من النقصان يا سيدا أسر الكرام ومن له فوق المكان مكانة الإمكان يا سيدا رسل الكرام ومن له فوق المكان مكانة الإمكان يا سيدا رسل الكرام ومن له فوق المكان مكانة الإمكان أنت الكريم فجد غريبك نسمة عبد الكريم أنا محب الباني خذ بالزمام زمام عبدك ويك كي يرخى ويطلب بالكمال لمن ما للرجاء تعقدت بك مهجتي بل للمحبة لمن ذلك لساني صلى عليك اللهم أنت على معنى أنت صائم لهن معين صلى عليك اللهم أنت على معنى أنت صائم لهن معين وعلى جميع العالي والصبي الذي كانوا لدار الدين كالأركان وعلى جميع العال والصحب الذي كانوا لدار الدين كالأركان والوارثين ومن لهم بسوحكم نبأ ولهم بالعلم والإيمان والوارثين ومن لهم بسنوحكم نبأ ولهم العلم والإيمان وعليك صلى الله يا الحياة ياسين سر الله من إنسان وعليك صلى الله يا الحياة ياسين سر الله من إنسان وعليك صلى الله يا الحياة ياسين سر الله من إنسان لا إله إلا الله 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 لا إله إلا الله
من أمر وأصدر وراء أزيل
بجهد حظ حيث النبي ومنا لتصلية مرة صلى عليه حيث النبي من الله حسرا كما قد ورد حديثا صحيحا حيث النبي ويوم قيامات نقول حسير علينا حيث النبي علينا مسافته أرض من الركعات أيها النبي رياض الجنان مقابرنا بفضل النبي أيها النبي وكل لقين يخفره علينا النبي أيها النبي وجمعت علينا به رحمة كما قلت هذا أيها النبي وتمت علينا به رحمة كما قدمنا أيها النبي وتمت علينا به رحمة كما قدمنا أيها النبي ونكفي الذنوب بهم وغم وحزن وشوق أيها النبي ومحموم من ليلة كفرت خطايا رحاما أيها النبي فإن الخطاب لحب الدجال بنصر الفؤاد أيها النبي أيا صفوة القلب يا منيتي وقرة عيني أيها النبي أيا صفوة القلب يا منيتي وقرة عيني أيها النبي أيا صفوة القلب يا منيتي وقرة عيني أيها النبي اختارك عبيدا أسيرا بما جناه كثيرا أيها النبي وليس تضيق أدابك نداك أيها النبي وأنت المضاعات ما كسدك ليوم الرحيل أيها النبي وأنت المضاعات ما كسدك ليوم الرحيل أيها النبي وأنت المضاعات ما كسدك ليوم الرحيل أيها النبي وسلت طرش تشفع لنا خيرات فضل أيها النبي وأنت الرؤوف وأنت الرحيم حريص علينا أيها النبي وأنت الرؤوف وأنت الرحيم حريص علينا أيها النبي وأنت الرؤوف وأنت الرحيم حريص علينا أيها النبي ويوم تكون المقام الذي وحيت تقول أيها النبي فسعت إليك فلا أحد كمثلك يرجى أيها النبي فسعت إليك فلا أحد كمثلك يرجى أيها النبي فسعت إليك فلا أحد أيها النبي قيام الممات وشهر السؤال وشهد قبري أيها النبي قيام مع الجود والمكرمات وقطب الوجود أيها النبي ويا قمرا نور ما أفى وليس يغيب أيها النبي نار سيدنا آدم من الله توبا أيها النبي ونوح من الماء لما طوى نعمنا أيها النبي ملاك الخليل لدعوته به قد أجيبت أيها النبي وموسى الكريم به قد نجا من أمر
العدو حيه النبي بشارات عيسى شبيع مشبه مسين نذير حيه النبي حباء إلى أولي إكرامه لسبع المثاني أيها النبي آخر سورة للبرارة نهاية فضل أيها النبي يا ليلة العدل بفضله كبار رمضان أيها النبي سابع أيام الجمعة به قد حبينا أيها النبي ومن بصلاة وأشراطها فلنك نبيا أيها النبي أتم إلى أن كانك المغسلا لمحو القلوب أيها النبي تسبحنا ثم تحميدنا وتكبيرنا قل أيها النبي ثلاثا ثلاثين من ملا بتوحيد ربي أيها النبي بإذن صلاة فذاك يرى يزيد ارتفاعا أيها النبي وإن قرئت سورة الفاتحة وحسن فيها أيها النبي بشرط اتصالي فذاك نجا من النار حقا أيها النبي نبي جرد من أنا مرجل أيها النبي ويشبع جيشا بقبضته ويترك فضلا أيها النبي وأسكى الغزالة إذ تفتكي إليه الآن أيها النبي فلهاك البعير ومن جاءه بشكوى زينة أيها النبي صحاب تغنيل مفردا فذاك الغمامة أيها النبي دعاها استجابت له شجرا وخر سجودا أيها النبي وصرى أطفه بتصديقه أمام الشهود أيها النبي ويبرئ جرحا بلمساته وينطق بكما أيها النبي وبدر له شوق معجزة له بالعيال أيها النبي وسبات الله في كفه حصى من تراب أيها النبي ورد له شمس من بعد ما دمت للغروب أيها النبي وأسري ليلا به بدنا إلى أن تدلى أيها النبي وسار هناك إلى المنتهى بكل الكرام أيها النبي وجاوز ثم بلا جهة ونال مناه أيها النبي وجاوز ثم بلا جهة ونال مناه أيها النبي وجاوز ثم بلا جهة ونال مناه أيها النبي ويابس جلع يغن له فذاك الحمامة أيها النبي وحسرا من يسر يزاد عنا بلا شوب حسر أيها النبي وحزن القراطين من بعد ما دنت للقلوب أيها النبي مدع النبي يؤنسنا ويهرئ قلبا أيها النبي مدع النبي يؤنسنا ويفرئ قلبا أيها النبي مديح النبي يؤنسنا ويفرئ قلبا أيها النبي وللمسلمين وما ولدوا وللمؤمنات وشيخهم يا أمر العلاج
حين لقد من أيها النبي وشيخه معايا أما أولينا حين لقد من أيها النبي وشيخه معايا أما أولينا حين لقد من أيها النبي ونالا من الله كل المنى بتوحيد ربي أيها النبي ونالا من الله كل المنى بتوحيد ربي أيها النبي وكل الفضائل قد هداها فتيلا جميلا أيها النبي وكل الفضائل قد هداها فتيلا جميلا أيها النبي الحمد لله وشكر له تمام المدين أيها النبي الحمد لله وشكر له تمام المدين أيها النبي وزجاجة المتجولة من الليل
وهو المقلب والمقلب الذي يعلو ويدمرم منه الظلام له ومنه نور وفي أنيل عليه بالأكوان وإليه جاء رسوله منه له لينال منه بقى فهو الرباني ملكا بطاعته وربا بالعلا فبقبحه عظيمة الشيطان رمز وكل الناس فيه حائل ما بين ربح فيه خسران ما مخزن الأسرار إلا ذرد هي بحرها مللا وبالتبيان بيت له باب عظيم خلق لكنه للباب مصراعان يقصيك مصراع إلى الأولى وإلى الجحيم وسوى يدن الثاج والباب إن فضيت يوم الخاتم وفتحته من غير ما كسران يهنيك بلغت المنادي كمالي ونزلت ثم بساحة الرحمن يهنيك بلغت المنادي كمالي ونزلت ثم بساحة الرحمن لكن إذا كسرت تأتي الحمى وتقيم في مكانة السلطان لكن إذا كسرته تأتي الحمى وتقيم في مكانة السلطان على مثال القلب واعلم سره ولسوف أظهره على كتمان البيت سر القلب أما بابه فاسم الإله ووصفه السبحان والخدم فهو الذات قدس ذاته والفتح الملاق بالإيمان والفتح فهو شهود عين يقيني فيما حويت بمقتد وعياني وبلوغك أسباب منه تحققا بجواره دانت له الثقلان ثم التهني بالتعالي إنه هو ساحة الرحمن في الإنسان فالكنز وعدم علم ذلك تاركه بعد الوجود لنكتة الديان حتى إذا لم تهتنم مقداره سقط العزيز ولك ذل أغاني من لم يعظم مشأل التحقيق لم يخلص من التكوين بين كيان ووصول سرك للعمى وذات لكن من حسن فلا إنسان ولقد يرجى لله وهكذا من نفحة تهدي من البال هذا ومصرعه واحد الرضا وهو الذي يرضي إلى رضواني والآخر الأضرب الشديد ووسعه وهو المجال الرحم للطغيان فعلامة المرضي طاعة ربي وعلامة المغضوب للحزيان وعلامة المهني يفعل ما يشاء وعلامة المنكور للحرفان هذه العروسة تزفى لك خاطري في القلب وهو مني قد نيداني فانظر إلى الحسناء فيك بعينها تجلى عليك لديك كل ما
انظر إلى الحسناء بك بأهلها تبلى عليك لديك كل معاني فانظر إلى الحسناء بك بأهلها تبلى عليك لديك كل معاني لا إله إلا الله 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 Thank you.
لا إله إلا الله.